ጽባቐ ጫካ ኣብ ብዙሕነት እንስሳ ዘገዳም እዩ። ህላውነት እንስሳ ዘገዳም ኣብ ሓንቲ ሃገር ብዓይኒ ቱሪዝም ክርአን ከሎ ዓብ ብልጫ እዩ። ስለዚ ድማየን ሃገራት ሃገራዊ ሕዛእቲ ገይረን ኣብ ምብዛሖምን ምፍራዮምን ዝግደሳ። ብሓፈሽኡ እዞም እንስሳታት ኣወንታውን ኣሎታውን ሸነኻት ኣለዎም። ኣሎታዊ ሸነኹ እንተዳ ርኢና ድማ ተጸባእቲ ብምዃኖም ኣብ ህይወት ሰባት ሓደጋ ከስዕቡ ይረኣዩ። ስለዚ ባህርያቶምን ጠባያቶምን ምፍላጡ ድማ ኣቐዲምካ ጥንቃቐ ክትገብር ይሕግዘካ። ንሎም እምበኣር መደብ ኩርናዕ ጽባቐ ኣብ ዒላ በርዕዲ ዘጋጠመ ፍጻመ ከነቕርበልኩም ኢና። ምክትታልኩም ብክብሪ ንቅድም። ኣብዚ እዋን እዚ ኣብ ዓለምና ብሰንኪ ክሊማዊ ለውጢ ዘጋጥሙ ዘለዉ ሓደጋታት ቀንዲ መንቀሊኦም ስነ ህይወታዊ ብዙሕነት ዝሓቁፍ ኣከባቢ ስለ ዝዓነወ እዩ። ንኣከባቢ ብቀጠልያ እንተሸፊንናዮ ዝፈጥሮ ምቹእ ናይ ምንባር ሃዋሁ ብቓላት ዝርዝርካ ዝውዳእ ኣይኮነን። ልሙዕ ኣከባቢ ኪንዮቲ ኣብ ምፍዋስ ክሊማ ዝህልዎ ኣብርክቶ ነቶም ግርማ ሃገር ዝኾኑ እንስሳ ዘገዳም ኣብ ምስሳን እውን ዓብ ኣብርክቶ ኣለዎ። ኣብ ሃገርና ብሰንኪ ተኸታታሊ መግዛእታት ኣከባቢና ክዓንውን እንስሳ ዘገዳምና ክጠፍኡን ምርኣይ ናይ ትማለ ተዘክሮ እዩ። ይኹን እምበር መንግስቲ ካብ ጽባሕ ናጽነታት ሒዙ ግርማ መሬትና ናብ ንቡር ምምላስ ብዝወሰዶ ስጉምትን ሳላ ተቐጻሊ ኣከባቢና ብቐጠልያ ንምሽፋን ዝግበር ዘሎ ካብ ማይን ሓመድን ምዕቃብ ጀሚርካ ሳብቲ ኣግራብ ብምትካል ዝግበር ዘሎ ጻዕሪ እቶም ትማሊ ካብ ሃገርና ዝጠፍኡ እንስሳ ዘገዳም ይምለሱ ከም ዘለዉ ዘረጋግጹና ብዙሕ ኣጋጣሚታት እናተረኣዩ ይመጹ ኣለዉ። ሓደ ካብኡ ኣብ ሃገራዊ ሕዛእቲ ሰሜናውን ደቡባውን ባሕሪ ኣብ ዝሓለፍካይ ቦታ ኣብ ፀሓይ ቀትሪ ዝተፈላለዩ እንስሳ ዘገዳም ክትርኢ ቀደም ብርቂ ዝነበረ ሎሚ ግን ልሙድ ተርእዮ እዩ። ከምቲ ቦታትናን ኣዴታትናን ዝተፈላለዩ እንስሳ ዘገዳም ክርኢ ምስ ጀመሩ ጥዑም ዘመን ይመጽእ ኣሎ ክብሉ ዝገለጽዎ እቲ ኣብ ሃገራዊ ሕዛእቲ ኣትዩ ዘሎ ከባቢ ካብቲ ዘይኣትወ ከነናጻጽሮን ከለና እቲ ፍልልዩ ዓብ እዩ። ስእሊ እውን ልዕሊ ቓላት ስለ ዝኾነ በዕሉ ይዛርብ እዩ። ሃገራዊ ሕዛእቲ ብምግባር ከምዚ ዓይነት ለውጢ ዘምጽእ እንተ ኮይኑ እቲ ድሕሪ ሕዛእቲ ዘሎ ምስጢር እንታይ እዩ ምባል ኣገዳሲ እዩ። ኣብ ሃገራዊ ሕዛእቲ ሰሜናውን ደቡባውን ባሕሪ ብኣካል ኣብ ዝኸድናሉ እዋን ሕዛእቲ ምግባር ዝፈጥሮ ጥቕሚ ባዕሉ ርእሰ ግሉጽ እዩ። ሃገራዊ ሕዛእቲ ምግባር ምስ ምስሳን ስነ ህይወታዊ ብዙሕነት ኣተኣሳሲርና ነቲ ምሳና ዝተጓዕዘ ኣባል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣቶ ፍጹም ሓጎስ ኣብ ዝተወከስናሉ እዋን ዝሃበና መልሲ እዚ ዝስዕብ እዩ። እዚ መጀመርታ ሃገራዊ ሕዛእቲ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ክንብል እንዲና ዘለና፣ ሕዛእቲ ኣብ ኤርትራ ዝተፈላለዩ ዓይነት ሕዛእቲ ዘሎ ዓዳዊ ሕዛእቲ ዝግበራ በብዓዲ ዝግበር ኣሎ፣ ዞባዊ ሕዛእቲ ብዞባ ዝግበር ኣሎ፣ ሃገራዊ ሕዛእቲ ብሃገር ዝሕዛ ኣሎ። ሕጂ ከመይ መስል እንተደኣ ኢልና እዋ ከምቲ ብታሪክ እንዲ መወከሲና ኩሉ ግዜ ኣብ ታሪክ ኣብ ዝሓለፈ እዋን ብዙሕ ጠመተ ኣብቲ ዝሓለፈ መግዛእቲ እዋን ተገብረ ይነበረን ከም ሰዕበኑ ሃገራዊ ሕዛእቲ ዝበሃል ኣብ ሃገርና ኣይነበረ ማለት እዩ። ሃገራዊ ሕዛእቲ መዓስ ተበጊሱ ኣብ ኤርትራ ተልካ ተኣምር ኣብ ግዜ ጥልያን ኣብ እንግሊዝ ተጀሚሩ ክበሃል ክ ኣብ መሬት ግን ዝነበረ ይነበረን ድሕሪ ናጽነት ይጅምር ማለት እዩ። ስለዚ ድሕሪ ናጽነት መንግስቲ ልክዕ ከም ኣካል ዳግመ ህንፃ ብምውሳድ ንዞም ንኩሉ መፅንኩር እዋን ሓሊፎም ኣብ ኢድና ዝበፅሑ እንስሳ ንምስሳኖም ሃገራዊ ሕዛእቲ ፍልል ኣለዎ ሃገር ተደልዩ ንዕኦም ንምስሳን ክፃዕሪ ክግብር ኣሎ ኢሉ ከም መጀመርታ ናጽነት ማለት እዩ ካብ 92 93 ጀሚሩ
ممرته هايبو بمسرات بهاجر درجة تلاليا مالتهم بهاجر درجة خبابي عصر تسلستة هاجر واحد عاد كخلو بدخل البوتات تلاليا مالتهم تلتفنا هنقول له هنتقص خينا زد البوتات اللي نيا هاجر واحد عادي سميناون دوان بحر له هاجر واحد عادي قش ستيت نحرامس هاجر واحد عادي دهلك نهلك نهتن إرابن نهتن أقربن نهتن أوعف بحرن هاجر واحد عادي بوري أيروري خواكيل كأزنا يدين كلام لقاسون بعد أركب وراها جزء طالن هاجر واحد عادي كركبة زارة بعلون تلا ليلو كمون دابلة ناي بعل يوب ناي بعل مهناج ناي سمين ونالو كالي ناي بعل أنا خاطب زين ناي دنكل ما خبي عدة حليف كذا لبرعسولة نتنا في لامين قوتو هاي الأزي بقول جن إحنا سألنا عنك ما حجي أوسنا طبعا حموشنا سرت لنا أنت سرح لدلنا سمينا دوا بحري قاشتيت إذن بوري أيروري دهلك عندن كركبة منات زين سرح الحجي تعلموا زدول كوي نظام أقرب الإنسان زقدام حازي خان أبو نور ملاسي مالتي كم زرينا لها وتشيتون الرأي الله مالتي جي تم إنسان زقدام كم زرانا لرقت أني تم بحال نورو هذا خلت تسأل حسرة حاز اللهم أبو نور كم الله جميرة مالتي وجي بعينة بغلا رحار زارا بخون أبي انتاي بوتا الله كن زارا من خيلنا بزغنا قن تصفو ملا يكون قن تصفو درجات بتصح له قال في يوم نمر على عجازين سي أبو جسي ثلاث أربعة نترى على وان متي نبري في صباح النبرة كت علي بزغت كابو ترى أي دون كلهم مفلس سسحة نبع على إيو أرجو ورا خابو خالو تاتات الله مالت سلازي كم زي مثل بحس أرض ولا مالت يوت هي هاجر حزاتي كن بيزي كاري سنة هو تاوي بوزح النت مسسن لعلم أي ماي مش كله بدو تاتو حزقات المجبار نتفت إرز الله متشو سنة هو تابو زحنت إنسازة قدامنا كسر السنو عبعد الكوين اللوم يخون بر عب إنسازة قدام زلنا نقحتنا فلوتون مزي عبي نتفت إرز الله تبق عدل بقالو تا كتقولوا يخ اليوم عبزنا يلوم مدبنا عمنو الزبع إلى برعد عبل علينا نبرز قات مقتلت بمتأسر نبهريات نبرز ديسس كخوني وسنة مكتتال زخونا إنسازة قدام نجزاء رؤسو بحريات دلو خوينو مستز نبرلو أكبابي تسانيو كخيد يخولوهم اتزقرم إنسازة قدام باعلوم زكوطة تروون نعوهم زردو من مسمر نجزاءات بمقبار ينبرو أبزناتهم جزاءات زاعتو زخونا فطور كد قعد ما نجد دنيو رئيسان الكلخال كقبرو سلزلوهم نبري حد خبتهم أملا هاجر سسنو زلو إنسازة قداميو إذي بحفارن مستيراون ناتبهال التواع إنسسا أبزقوان إذي بفلاي أب هاجر أو حزات السمينة وندوبان بحري سسين اللوت راي زي كونه أبطي كبابين زلو أخلابات كبل العمر أي لمد كوين اللو نبري بحرياتون زبول عمق من انتايو نخل بخه بفلاي سلام انتاي تسابقو نبري هجي كابتوم أو يرترا أم بمزحي السسين دلو السايلنا هنا لليو نخيلنا مالتيو سلام انتاي توازيحون الزبل ردو مهنيات تنايم سرعة مفرنا هنا هبينا دراخي لقى واحد بحال تايسو حانت نبري أبصر الصور حين فرق أنا يمول أوجيزة كاب حالة سكاب حموشة تولد مالتي هذي أب عمت تحرولي دا زان هبي إذا با نبري سي نعمل سي سلسة أربعة نوسة خلنا هاتي هذي أسيوم أبير نبلا أبير تراسي أبزوان سي أربعة ميت نبري هالونا نبلا إذا عمت نعمتا انت حرزم ثلاث بيلم وبخلت تحرت بازيهم شو مو انت بتخوني بدي قطو سايد بلوجن انت هاي دام محمد كن نزخ وين امشي سلم انت هاي يريب لك حسب بازيهم شيء قنا يرأين لك خطري يتغل نها بحاري انت هاي يسو حفاري بليت ليت زك اساس انس ساي اب اترك كاساس خوينو اب كم زبوت هذا لنايو بحد بلا وتك اساس بلا كبابي حزبي تشاو تشاو تاز لو بليت دك اساس مالتي لذي نبري بلت إلى خطر حالة وكلت يا خطرهم كلت خطرهم يعني أتريهم نحن من تاي كلت أتريهم أب جيزة مفرة الرهاب وتبعتها أنا السين تري يكون بين زغير سوليتاري بعد بين بولك زغير السين بوزة حتى أربعة حموشرين بلت تحرك وين سب حراس يا مالك مصدقة ساعة تري خا سو سنة أول سجاب هذا تسعة تورحي شد شورحي بحنا سب خلو كأول فحر بزغونا نبري بين زغير حفار إنسسا إن أنا قلت أنا خدماتي هجي مقبول خمس بالك أنا كابتن سجاز ولا أنت سانديو هجي تك عندي مقبول إنتايو ويك أصلا من تايو مو سنة إنسا ده تك عندي نزار بين هجي هجي تم عندي ناتو مقبول أنا بلوم أهباي مالتي هجي أهباي
ኣብ ግዜ ጸልማት ኣይርዩን እዮም ኣብ ሓደ ጎቦም ዝደየቡ ኣኸፈብሉ ማለት እዩ እበር ብቐትሪ ተመፅኡ ህበይ ነብሪ ቐትሎ እዩ ብቐትሪ ሓር መፅኡ ነብሪ ከጥቋዕሚ ኢሉ ጋውና ንህበይ ጥቋይ ወላብዚ ደጋጠሙን ኣሎ ናይ ምሕና ኣብ ናይ ፍሽ ሓደ ግዜ ብቐትሪ መፅዎም ኣብ ኣኸለጠዋዕጠዋ ዓቢሎም ቀትሎሞ ማለት እዩ ሕጂ መዓዛ ኢለ ጥቋዕሚ ተልካ ንጸልማት ብደቀሱ ኣብ ገምገም ፀድፊ ጸንሖሞ ደፊኡ ገድፎን ሓደ ኣንኳራሪ ምስ ከደ ድዳር ከይዱ በልዖ ማለት እዩ ስለዚ ነብሪህበይካ ከም ዝንፈልጡ ብብዙሒ ስለ ዝፋረ ዘሎ ስለዚ በዓሉ ተፈጥሮ ሲ ኣብበዓሉ ሚዛን እዳሓለወ ዩ ድኸይድ ሕጂ ብጌጋ መረዳእታ ገለገልታ ብሉ ሕጂ ዓጋዚን ወዲኡ ክስታይ ወዲኡ ክስታይ ወዲኡ ይወድእ ማለት ሲ እዚ ሕጊ ተፈጥሮ እዩ ተፈጥሮ መስርሑ ክፍፅም ንግለፎ ሰባት ደቂ ሰባት ምትእታው እንተገርና ይትፀገም ዝመፅእ ሕጂ እዚ ናይ ከልቢ ድበልካዮ ክሳይ ከዓ ነብሪ ኣብ ግዜ ግዜ ኣብ ገለ እዋንሲ ተጓዳኣይ ባህሪ የጥሪ እዩ ሓደ ካብቲ ተጓዳኣይ ባህሪ እንታይ ማለት እዩ ንሓደ እንስሳ ክትቋዕሚ ዝመፅእ እስኻ ክትረድኦ ኢልካ ክትድሕኖ ኢልካ ምስ ትፍትን ኣብ ሓደጋ ተወድቕካ ክዘጋጠመ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ቀንዲ ዘጥቀዖ ንመኒት ልካ ንከልቢ ማለት እዩ ስለምንታይ ንከልቢ ዘጥቀዖ ልካ ትሕርሓትትካ ንኻ ሕጂ ሓደ ይርብሽዎዮም ነቲ ነብሪ ኣብቲ ከባቢ ዝመፀ እሱ ዝነግረሉ ከልቢ ውሕ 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 እንዳበለ ይጨብጫብታ ይገብረሉ ኣሎ ማለት እዩ ሓደ ካልኣይ ከዓ ኣብቲ ናይ መግቢ እውን ተሕሪኻን ክልቲኦም ስጋ በላዕቲ ስለ ዝኾኑ ንምንታይ ኣብቲ ግዛእተይ መፅኡ ከጥፎ ኣለኒ ነ ክበላዕቲ ኮይነ ክነብር ቲ ኮይነ ምክንያቱ ዝኾነ እዞም እንስሳ ናይ ባዕሎም ግዛእት ኣለ ዶብ ኣለ ቴሪቶሪ ይብሎም እንግሊሽ ኣብኣ ብሽንቲ ድኦም ብተቐርቦቶም ሓኪኮም ድኦም ካብዚያ ከይተሓልፍ ዝብሉ ንዓና ይረኣየናን እዩ ነንሕድም ክንፈልጥዎዮም ሕጂ ሓደ ነብሪ ብዚኣ ተደ ኣሎ ካል ነብሪ ኣይድረቦን እዩ ግዛኣት ይፈልጡ እዩ ወይ ብሽንቲ ገይሩ ኣሎ ወይ ኣብመንደቕ ዘሰም ኣብ ኣንበሳ በል ወላ ኣብ ዘብራ ኣብ እድግበሎም ናይ ባዕሎም ሓደ ግዛኣት ኣለዎም ኣብኣ እንተ ኣትካ ሽዑ ከጥቅዖካ ናይ ገድና ስለዚ መብዛሕትዙሕ ዝኣት ከሎስ ከልቢ የጥሪ እዩ እዚኣኖ ስለዚ መፅእ ዝነብሪ ብዛ ከባቢ ከልቢ ከም ዝፈልጡ ባህርያት ውሕ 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 ይርብሾ ከይዲ ውሕን ቃቢሉ ጥፎ ማለት ከም ዝሰማዓኒ ሕጂ ብተኣደና ኣብ ዚ ክልተ ዓመት ዚ ኣስታት 20 ድኦም ገለ ኣካል በሊዕልና ኢልካ ወላ ድንቀን እውን 4 ካል በሊዕልና ብል ነሩ ስለዚ ሲ እቲ ጋራጭኦም ናይ ጥቕሚ ክሳይ ማለት እዩ እቲ መፃሉ ትክካላኽ ናይ ረብሓ እዩ ስለዚ ኣነ እንታይ ብሎ ዝጋጣሚ ሰብ ከማነ ንከልቢ ክበልዖ ወይ ንበጊዕ ክበልዖ ትሕር መፅኡ ነብሪ ይብላዕ እዮ ጉደፎ ሓንቲ ሒዝልካ እዩ ዝኸይድ ንምንታይ ከም ዘለኹ ክደብሕኖ ኢልካ ትፈቲንካስ ኣይገድፈካ ንኣኻ ክጥፋካ እዩ ስለዚ ንምንታይ ብ ሓደጋ ተውድቃ ነብስኻ ኣብ ሃገርና ዝርከቡ ዓሌታት ነብሪ ሌፓርድ ዝበሃሉ ኮይኖም ኣብ ኩሉ ከባቢታት ከም ዝርከቡ ይፍለጥ ነብሪ ዘይርከበሉ ቦታ ከምዘየለ ድማ ካብ ሞያውያን እቲ ዓውዲ ዝረኸብናዮ ሓበሬታ ይረጋግጽ ብሓፈሻ ዕድመ ህይወት ነብሪ ክሳብ 21 ዓመት ይበጽሕ ሓንቲ ኣንስተይቲ ነብሪ ኣብ 3 ወርሕን ፍርቓን ናይ ምልኦ ግዜ ካብ 1 ክሳብ 5 ክትወልድ ትኽእል ነብሪ 2 ዓመት ምስ መልአ ኣብ ናይ ሙላድ ደረጃ ክበጽሕ ይኽእል ኣብዚ እዋን እዚ ነብሪ ክሳብ ቲቐረባ ስምራ ዘሎ ከባቢታት ድርፎ ክረአ ጀሚሩኣሎ ፅባላ እዛ ናይ ድርፎ ፅቡእቲ ማለት ሲ ኣነ ከማ ከም ሓደ መረቃየ ዝብልዎ ዛሳሲ ነብሪ ኣሉ የሎን ዝጠራጠር ነበረሲ ኣለኹ ኢሉ ዓይነት ዝመፅእ ኮይኑ ስማዓና እጂ ስለምንታይ ኣብ ድርፎ መፅኡ ንዝብል ግን ድርፎ ኣካል ሃገራዊ ሕዛት እዩ ኣብቲ ደባት ሃገራዊ ሕዛት እዩ ዘሎ እዚ ነብሪ እዚ ካብቲ ሃገራዊ ሕዛእቲ ኣብከዓ ኣኽበይ ኣለዋ ንብ ኣለና ከባቢ ድርፎ ላ ሰይድ ሽቦ ኣሎ ንዓተን ኦረዲ መጉቢኤን ኢልና ኣለና ፀልባት ዘጥቃዕን ገለ ሕጂ ኣብኡታት እንዳሃለወ ኣብ ናይ ሙዚቃ ናይ ባር ድርፎ ገለመለም ሰምዐ ከዓ በቲ ሙዚቃ እውን ተሳሓቡ ክኾን ይኽእል ኢለ ድሓሰባነ ስለዚ ናይ ባር ድርፎ ኣብ ገለ ኣጋጣሚ እውን እዞም ሬድዮ ድማ ገለ ሓይቶም ነይሮም እጂ እንታይ ኢሎም ብኣንፃር እዮም ሓይቶም እንታይ እዮም ኢሎም ሰብ ኡሲ ብነብሪ ከይብላዕ እንታይ ክገብር ኣሎ እባ ኖኖ እዚኦም ዶ ዕድለኛታት እምበረይ ነብሪ ዝረኣየ ብሂወቱ ከም ዕድለኛ ክሓስቡ ኣሎ ምክንያቱ ከም ዝበለ ናይ ባህርያቱ ነብሪ ካብቶም ዘይረኣዩ ሕቡኣት ሰክሬቲቭ ዓይነት እንስሳ ኢልና ኣለና እዚኦም ግን ዕድለኛታት እዮም ኣጋጣሚ ርኦ ሞ ከምታ ስድራእኸያ ከማን ኮፍ ኢሉ ኣይፋርሐ ኣይነብሐ ምስ ጫውጫ ምስ በዝሑ ጥራሕ እንታሓት ወሪዱ ይኸይዱ ማለት እዩ ስለዚ መርኣያ ዕብት ብዙሕ ናይ ነብሪ ኮይኑ ስማዓና ነትናታቱ ምርኣዩ ነብሪ እቲ ዝደልዮ ነገር ክወስድ ዝዓግቶ ነገር የለን እቲ ኩሉ ግዜ ምስ ሰብ ዝራኸበሉ ግዜ ድማ ከልቢ ወይ ጥሪት ክበላዕ ኣብ ዝመፀሉ እዩ ኣብ ንእዞባ ዒላ ብርዕት ዘጋጠመ ፍጻሜ ከመይ ከም ዝነበረ ሓላፊ ዕቃበ እንስሳ ዘገዳም ፍጹም ሓጎስ ከምዚ ይብል
كباب نوزب على برعيل من محدار كباب دم بحب تتسعين تاف تسعام يا قاتي ما مالتيو عجي نتمناتنا أولا تاف تزوب وزلو توكي سام ترخو كوا إذن أبري بقاتل قاط عمي تكاسا أصاب تخبابي مو حجي أخالي وح وح قلب لو أب تخبابي حجي تسابع زي قاط عمي مستنبر مالتيو وح وح سامي مالتيو تا مثلنا حابري تان عايكم درات دانقن كادو حنو ملوغك سوقو فتينو اللي يدبلاني وح وح لما خالي مزو تاماتيس قب قاط إمام حزو فتينو مثل سبعي حيزوه لقى تربيع وقلو قلو قلو سبات حجي بتخباب زنورو هي ود كودن حين مقاتل هم يعتب نتاق الصين حجي الساعة عاد تزينا برنا خيما يالك يعني قلت تدرق من حبرت خمدة تبل قينا أنا خمتين بولكم للا عالت تكسون تبون يارو قلون متقنا ومهرا ومسي تز تكسون مرأي ونتقنا تتمو تز هادم هادم من ديو تقسميعو ملحانة يقول لا تمسم ملحانة تنبرق ملحانة بزخونا قلن كما قتل موت صاروا لنا تاجوداي نتم زوا عن سبع مالت فلا تم قط تصر أجراب من تصر أجراب من صرحو تاجوداي صاروا له جن تا سمع خواص سمع في تنابر في مسأ كحالب وح وح لم هو يوفتينا سبع كان تا خوينا ميلو بسوس نتم خالب قدي فوس نعم شيء أتول تحبس جنا إذا تذكر كنا سمعنا نتم كريهون بتي بروف بتي مويا عن صار كريه كله من هالبات نبري كم جا كل زين فلتو نتخلبي كتقع مت إله السبع ندخل بخير قبل قلت إيمو الله يسمع عنا أنا جي سلذي كم جي خدق جامي يقولون ما أدو دحر غندي ما تسي يوم دحر غندي سسينا من دابل ناس كم جي نتحر نتفهم كي الناس نتنسر حنا يعني نتفزل لنا ما تيو هجي تاي ما لسي يعني هراي يرد أكا يوت إليك يوزلي بقي أكتو جن ما لسي إذن أي لهم ولد ولد كاز كلها تنا نقبل لناكو قال ما سوى أتنا تنا نغفل لنا نتصبح نقوله تصلنا تنا تنسى حرام زهجرنا كوجم حروستنا يقاش ستيت تدب العلم تزو أطلع بزو حرام تكو أنا متصنعتون يا رام إذا هم قلت تبلي علم إذا هم حبت حجر يوم لحن من قصي كم بيلترعوا من قصة أخم بجهم قال بلهم كم من دابولو أساسينا ما مالوس إذا فأنا سبك حاجي نبريت عليك ولا علي دليو نبريك هالبيك ولا علي لو قتلى ولون بحقوني حتى تيز قد عايزي لذي أنا نقدر ما قد يجا من أخذ جهم حلال فا يدلي مالك انسان زگدام کنیوتی افسنهی و تابو زحمتن مدرگات اکولوژین زلوا ربحه، اما مذهب توریسم زلوا گده کلی لایکونن. نظام دهرخن ده عمتات زملاسو زلوا انسان زگدام کن عقبم نه نفس و کفزیگا حلف نتیم. بفلای آب هجر و حزاتی سمینا وین دو وان بحری آب کل بوتاتات اتخابی مت ایزلوا نقحت زمزمگن مخانوس گلدس عطفتم حجوس. آب انسان زگدام افلوتون خعب منتی نه افلوتون مدبات کسفح خم زلوا یز حبر. أنا العلاقة لنا يتم عندي توجس وتقدم لنا تندي، سندي عندي كم زت زي بالكوز وخلنا نقرأ بتجبر مع تحرزي. لحروقن، أبتي مس مشاركتي ولا كامتي نهزبن كعلاقة أكلات النزارب. هزبي واقع خفلنا، واقع مالتي زي هبوتازي من قصين هجرا وحزاتي وكس السنة تزبولنا يعني من قصين في تقبل السبكة. الرئيس من بعده نهزبي تقبلنا نقحات. أنا قلنا العلاقة لنا علاقة لنا خمس سنين دللي أبزي حزاتي توافيرون زي الكوب فليك عزم. أولات حالتات من كل خال بولو قلب السوم تزي حز أوز بوتاز تلي حلوة زي زربا زي عين تزرب نامات زي كل جيت حزي كويس من أول دور حري حز قدف حز قدف نيرو زي قن سلس ربعة عامد قن زي مسراوي حاجز بس كونا زي كالنا يتم ساي مدفع نايزي حزاري خيال لخان بعد كالا ورد هجي كمي قطرة غير له زي مقربو زي كونا ويح يرو كان بعد كالا سقاب دون قولو زي لولا خبنا فاسيت سلازي ترى نهزبي ترى نسراوي ترى نعم من قصدي تدميري وزي وتشيت كن زارا ولا هلا سلزي إنسان زي كلامنا كم يعلو نزبل لها كاب أوان ناب أوان تصفون نخون يمت صالة ما تقولي إني أمزين فلت إنسان كل تدميرنا الحجلا ما عند دون كلام كل تصحنا دون كلا هانتي كل تين دراني أرجع المحجج جين بيجين على معارف فيديو عن سر دميرنا سكاب حموش الدش ما فالس قطر ناديم فوز أرام عجازين ردو زي أنا برن نعلمي نقوله إسراء عمت مون بقول أنا حلمي وأنا نبى عليه أبدي مياز إسراء حموش إسراء شبشنا رأي فلت نيني رأي جين فلايز حزاتي فلاي فلايز أنا هي سمينا ودوه حار دوي تايرة كذي أنت سرحنا تتصيرنا هم ريتنا في الوقت كم بخونن إنسان هم لوس كم بخونن مرأي هذا هم موريك ما زنا هذا هم أبنات
حبريتا قند منچ كل نغيريو مرحت مكاينن كالوت مسبهر سرحهم زتحازن كابن نابن كنقساقسو زعابي عدل زلون بمخانوم انسا زغدام ابزريلو قلطيفوم ناب اركبابيوم زلو وكلتي بعال سلطان اغرام انسا زغدامن كخبرو كم زخونه زحبر فصم بمرحت مكاين زفصمو ابلعل انسا زغدام زوردو زلو حدغاتات جن شلل زي بحالو خم زخونه يغلط ثم راحت مكينه هون سراوت يهون زم خدو فحز البوتا اسكي ابنناكو يا حمجنا منت بذا غطام تقصد لي زم سكن كونستراكشن فلاي تو تسفاي بس بس خمس عنت لنا الناس كي صنعوا قلب لك بس كركبت قلر لنا لنا لك تخيل هذا نقدر اسو اسي تحايلك من هذا نقول ويرتق زوري تغلها بس خباب دول اسكي خمس عنت رينا دي فتن صار انا مو موصل وقلب لها مرات مكانه جي قند تواصل لهم غداي انا كن اي مرحات مكينه بات حدا وغني يدريو انت يا بسكا وزحت كذي إنسا زقدام هجرنا زقدام بمكينة نج هادنا بيرسا لسه كيف هادنا يبلنا مناتو حسب من قصتي هادن وجوزي بيرسا زبلة مناتو إنسا مقتاس كم سب مقتاد قط صار لي حسب أنا بيرسا مناتو شقري لنا بيرسا نهادن تعال قال له يا مرحت مكينة شلت ما تقول له بقت صار لي قط منا ولا أصقاب نبر تقتلوا زي الله عذابي أديهم تقط صارهم إذن قوة أحبلن ما عرف سجن هجيس سجن أبناي هجيس قدام أبناي ويا خبابي سجن قتلوا هذا ممكن أبناي هجيس تذكر أبقى على هاجر أما منات بقول كموكس نوز دم زم تمهرنا لهم على تطبع كينا تنزل ترينا إنسسا زقدا ما بزول له بوتا كاب سلاسة كيلومتر بساعة أتخيلناها منات قال له ولا ترى يوم قصة خاتمل تاريخها مو هذا طول كات حلفه أبونا قلنا تقولنا نتكلم كم خد الله زي هجيم مرحت ممكن أنا زي أتم أو كم لك كم حالة أجا هاجر كم نبرتهم وسيدهم زخانة ولا ثمانية خون قواعد خون رجيبين خون ولا إن جوات خون سي مرحمة كنا قتل يبولن نازم كن داي ما سكر أوان سجيرة ما تيم نادر كن ناكينات ما تيم تأمر بلام سي سلازي خنا سو خنا إحنا بحبهم كنا سسنوم دا يجيب أمبر تترى خبيت كخمسة خم اللاجس إجلا جانا زيادة بوت هاي قال الكام نياتو بزاي قاتم خدق مدلي مرحت مكينانا أب إنسا زقدام عكاب كحقزنا حدا رايب